کوں خوشی نصیب ہے۔ تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات، حالات عجیب۔ آباد رہویں، وسدا رہویں۔ اچھا سائیں، اچھا۔ پرسہ قبول ہووے۔ تیݙے پتر کوں سہرے پاواں ہا، میݙے ہن حالات، حالات عجیب۔ تساں ادب سݨدے ہو نا، بڑے ادب نال میں کجھ روایت تیݙے تک پہنچائینداں۔ سیدہ نے میکوں وچ کربل دے کر ڳئی ہے، تے عباس دی موت غریب ہے۔ ہاں، میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز، نماز قریب۔ بسم اللہ، بسم اللہ۔ بابا راضی رہسو، اتھاں مرثیہ پڑھداں۔ ہاں، میں اصغر ویل ڳݨا ٻیٹھاں، اڳوں وقت نماز، نماز قریب۔ سلامت رہویں۔ اٹھی آؤ بھائی، تساں سمجھ ڳئے ہو میں کیا پڑھݨے؟ بابا حسین دا پیغام آئی۔ بزرگ پڑھدے ہن، جلدی دے نال عامر نینوا دی نگری چھوڑی۔ عزادارو، ݙینہہ پیا ڈھلدا ہئی۔ جݙاں بیر علم دے کنارے تے پہنچے، میں کوشش کرینداں پراݨے رنگ اچ ہک ݙو ویݨ کراں۔ بابا قوم جنات خوشی اچ مصروف آئی، یا بیر علم دے کنارے تے ٻڈھی ہوئی کوک آئی ہے، ہائے غریبی۔ ویݨ کیا ہے؟ ہائے، ہائے غریبی۔ عامر ݙٹھا کیا ہے؟ ظافر دے ہک ہتھ اچ ڳانا، ݙوجھے ہتھ وچ سہرا۔ ارادہ کیتس میں پتر کوں ڳانا ٻدھاواں، سہرا پواواں۔ یا ݙوجھی ٻڈھی ہوئی ہکل آئی ہے، ظافر او پتر کوں سہرے نہ پا، اساں لٹے ڳئے ہیں۔ ظافر پتر کوں سہرے نہ پا، اساں کوں لٹ پائی ڳئی ہے۔ انہیں جلدی دے نال سامݨے آیا کہ حالت ݙٹھی، اس آہدے عامر ویر، ہک تاں میݙے پتر دی شادی تے آیا دیر نال، ݙوجھا جیویں توں میݙے پتر دی شادی تے آیا، ایویں تاں لوگ جنازہ تے آندن۔ تیݙا گریبان چا کے تیݙے سر اچ مٹیاں رلیاں ہوئین۔ اے حالت کئیں بݨائی ہے؟ آہدے ظافر تیکوں کیڑھا کیڑھا حال ݙیواں؟ ہک تاں دعا منگ، شالا تیݙا ایہو پتر اڄ مر ڳیا ہووے ہا۔ آہدے مرݨ دی دعا کیوں منگدا ہے؟ آہدے نہ ایندی شادی دی ڳانڈھ ہووے ہا، نہ میں ٹٻہ کربلا توں پرواز کراں ہا، نہ اوں جنگل اچ میں او جنج لٹیندی ݙیکھاں۔ ظافر آہدے میکوں حال ݙے۔ آہدے ایویں نہیں، اپݨی ساری قوم جنات اکٹھی کر، میں تیکوں حال ݙیواں۔ بابا قوم جنات اکٹھی ہو ڳئی، آہدے ہݨ ݙسا۔ اوں ویلے منہ تے ماتم کر کے آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ ماتم وی کریندے آؤ، سݨدے وی آؤ، آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ تیراں دے نال میں بھنرے چٹیندے ݙیکھ آیاں۔ آباد رہویں، آباد رہویں، آہدے تیراں دے نال میں بھنرے چٹیندے ݙیکھ آیاں۔ آہدے ظافر جے ناراض نہ ہوویں، تیݙے پتر دی شادی دی ڳانڈھ ہے۔ آہدے جئیں ٹائم the میں بیر علم دے کنارے تے پہنچاں، جے ناراض نہ ہوویں، آہدے ظافر اتھاں میں کوئی سڳن ہوندے ݙٹھن، میں ݙیہدا کھڑا ہم، میݙے سامݨے تیݙے گھر والی پتر کوں ڳانا ٻدھائے، سہرا پوایا ہے۔ آہدے ظافر تیکوں کربلا دا کیڑھا کیڑھا حال ہے، کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ ماتم وی کریندا، سݨدا وی آ، آہدے کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ غریبی اتنی ہے چہرے ماواں کوں لبھدے نہیں۔ ختم ہو ڳئی مجلس۔ بابا جݙاں اتنے تک ڳل پہنچی، آہدے کہیں دی کہاݨی چھیڑی ہے۔ ایویں ہتھ جوڑ کے آہدے مولا حسین، کتھے اکبر دا بابا؟ آہدے کربلا زین توں لہہ ڳئی ہے۔ کربلا حسین لہہ ڳئے، آہدے توں حسین کوں مل کے پیا آویں۔ ظافر آہدے حسین کوں تاں میݙے پتر دی شادی دی ڳانڈھ ہئی، میکوں ہیں ڳل دا جواب ݙے، کیا حسین کوں میݙے پتر دی بارات بھل ڳئی؟ کیا حسین کوں میݙے پتر دے سہرے بھل ڳئے؟ اوں ویلے منہ تے ماتم کر کے آہدے میکوں ݙسا، اونکوں خوشیاں دے کیا خیال ہوون۔ صدقے، صدقے، آہدے میکوں ݙسا، خوشیاں دے کیا خیال ہوون۔ میکوں ݙسا، اونکوں خوشیاں دے کیا خیال ہوون۔ فوجاں دی بھیڑ دے وچ بھیݨیں جیندے نال ہوون۔ مولا دی امان ہے جو۔ مولا دی امان، مولا دی امان، مولا دی امان۔ سید الیاس رضا بخاری صاحب نے ادب وچ پڑھیا، بہت مہربانی، بہت شکریہ۔ نعیم عباس جعفری زین ساؤنڈ سروس والے، انہوں لا جی، بند ہو ڳیا موبائل۔ ذاکر آل عمران، مصور غم شبیر مہر سجاد حسین لک صاحب، زیب ممبر۔ اوں دے بعد ذاکر آل عمران سید سجاد حسین شاہ صاحب بنگلہ یاسمین، عزیز القدر ذاکر آل یاسین علی رضا خان ترابی صاحب۔ کیا حال ہے بھائی ترابی صاحب؟